خبر شامل کرتے ہیں بلوچستان کے شہر تربت سے۔ تربت میں فیض رساں ویلفیئر آرگنائزیشن کے زیر اہتمام کیچ تھیلیسیمیا کیئر سینٹر کے تعاون سے گلشن آباد میں ایک روزہ بلڈ ڈونیشن کیمپ تھیلیسیمیا کے مریضوں کے لیے لگایا گیا، جس میں گلشن آباد اور ارد گرد کے مختلف مکاتب فکر سے تعلق رکھنے والے نوجوان اور بزرگوں نے شرکت کر کے متعدد خون تھیلیسیمیا کے بچوں کے لیے عطیہ کی، جس پر منتظمین نے ان کا بے حد شکریہ ادا کیا اور امید ظاہر کی کہ وہ ہر 3 مہینے کے بعد اپنا خون تھیلیسیمیا کے بچوں کو عطیہ کریں گے اور ساتھ ہی تھیلیسیمیا کی ٹیم کے جانب سے لوگوں کو تھیلیسیمیا جیسے موذی مرض کے بارے میں بھی آگاہی دی کہ وہ اپنے اور اپنے گھر والوں کے تھیلیسیمیا کے ٹیسٹ لازمی کروانے کی تلقین کی۔ اس موقع پر ڈونر رضاکاروں اور سوشل ویلفیئر ڈپارٹمنٹ کے آفیسر عبدالرحیم بلوچ، اسپورٹس آفیسر حبیب اللہ دشتی اور فیض رساں ویلفیئر آرگنائزیشن کے جنرل سیکرٹری اعجاز یوسف اور صدر ایڈووکیٹ سعید فیض بلوچ نے گدروشیا پوائنٹ سے گفتگو میں کہا۔ تھیلیسیمیا پیشنٹانی تعداد باز ایں، یعنی کیچ ءَ مکران ءَ ہر جاگہ ہست ایں۔ تو ایشی واسطہ ما باز منتوار آں فیض رسان سنگتانی، فیض رسان ویلفیئر آرگنائزیشن ءِ سنگتاں کہ آیاں یک جہدے کتا اور مرچی انی صوبہ شروع کتگ ءُ دننگا تک، انگا تک جو استے 50، 60 بوٹل بلڈ جو استے یک جاگہ بیتا۔ تو ما اے گپا اپریشیٹ کناں واجہ اعجاز یوسف صاحب ایں اور اے دگہ سنگتاں کہ آیاں جو استے اے آرگنائزیشن ءِ توسطا چہ، فیض رسان ءِ توسطا چہ یک جہدے بندات کتگ۔ درستاں چہ پیسر شمئے باز باز مہربانی، شما مئے کیمپ ءَ کوریج دئیگا ئے، مردماں اویئرنس دئیگا ئے۔ باز شریں کارے، انسانیت ءِ خدمت ایں۔ گونڈواں تھیلیسیمیا ءِ گونڈواں ہر 15 روچ سرا خون لوٹاں۔ ما کمکے محسوس کتا کہ اشانی کمکے امداد ءَ بکنیں۔ مئے تنظیم فیض رسان ءِ نیمگا چہ ما اے کیمپے جتا۔ ماشاءاللہ، اللہ ءِ شکر ایں، مردم ریسپانس دئیگا ایں، خون دئیگا ایں مارا، گونڈ انسانیت ءِ خدمت بیگا ایں۔ او ما عوام ءَ چہ وہی ریکویسٹ کنیں کہ بیایاں مئے کیمپ ءَ حصہ بزیراں، گونڈوانی واسطہ خون بدیاں، تاکہ مریض وتی زندگی ءَ بیچارہ پہ وشی و سلامتی دیما گوازینت بکناں۔ ما مردمانی ادا آیوکانی ہوں باز باز منت ءَ گریں۔ بلے ما درساں ساری کیچ تھیلیسیمیا والا ما سلام پیش کن کہ آ اے وڑیں خار ءِ خیر ءِ واسطہ اے وڑیں جدوجہد کنگا اور گونڈوانی زندگی بچانگ ءِ واسطہ اے وڑیں جہد کناں۔ ما ادے اے جو آرگنائزیشن اسے فیض رسان، ایشانی بے شکریہ ادا کہ ایشاں دشتی بازار ءَ مئے گلشن آباد ءَ یک کیمپ جتا اور مخلوق ءَ اویئرنس داتا کہ مخلوق بے وتی خون ءَ بدا اور یک انسانی جان بے بچانی۔ ما درستاں ساری ای کیچ تھیلیسیمیا خاص کر ایشی پورے ٹیم ءَ ما والنٹیئر سجن ءَ سلام پیش کی کہ آتکا اے کیمپ جتا۔ باز وشیں گپے کہ ادا مرچی فیض رسان نیمگا یک کیمپے جتا و مخلوق وتا آئی توکا پارٹیسپیٹ کنگا ایں، ہون دیگا ایں۔ و مئے ضرورت ایں گونڈوانا اے ہون ءِ، پرچا کہ گونڈو ہمیشانی ذریعہ زندگ اَنت۔ تو اے باز شریں کارے کہ مرچی فیض رسان ءَ ادا کیمپے جتگ و جو استے ادا ہون ڈونیٹ کنگا اَنت اور جو تھیلیسیمیا سینٹر تو کیچ ءَ را و ما عارف ارشادی بھی توصیف کناں، ستا کناں کہ آئی اے وڑیں ادارہ پچ کتا۔ ایشانی مستریں تکلیفی و بیماری ہمیش انت کہ ایشانی جسم ءِ توکا ہما بیماری ہستی کہ تھیلیسیمیا آئی نام انت۔ ایشانی جسم ہون نہ بنائینیت و ہر وھدا ایشاں یعنی ڈنا چہ ہون ٹرانسفیوز کنگی۔ ہمے حسابا کیچ تھیلیسیمیا کیئر سینٹر یک نان پروفٹ آرگنائزیشنے جو کہ اے وھدی تھیلیسیمیا ءِ 310 گونڈوا چہ برز آئی کرا رجسٹر اَنت۔ آ ہر ہفتگے سرا، 15 روچے سرا، ماہے سرا کایاں وتی ہونا جننت۔ فری آف کاسٹ سجیں گونڈواناں شریں وڑے آیانی ٹریٹمنٹ بوگا الحمدللہ۔ آیانا میڈیسن ہم دیگ بوگا انت۔ آ یعنی ہرچ وڑے درد و رنجا چی کیچ تھیلیسیمیا ہمراہداری کنگا انت۔ ایشی ءِ گردار ءِ حل، خیر، ایشی ءِ منی خیال ءَ چو خاصیں علاج و نیست ایں، بغیر چہ خون ءِ دیگ ءَ۔ نی خون ءِ دیگ و کسے مئے پبلک ءِ، کسے عوام ءِ کار ایں۔ اگاں بچارے ڈائریکٹلی کسے زندگی بچائینگ ءِ یک کارے، ٹھیک ہے نا؟ یک انسانے کہ زندگی تو بچارینت، بزاں تو پورے انسانیت ءِ کسے زندگی بچارینت۔ تو ہمے مہلوک ءَ را کسے شعور دیگ ءِ خاطر ءَ کسے ما اے کیمپ ءَ را جتا تاکہ کسے یکے تھیلیسیمیا جو ہرچی مریض ایں، گونڈوانی کسے ہم کسانی یک پیمانے یک مدد بہ بی مئے نیمگا چی، پبلک ءِ نیمگا چی۔ تو مئے کوشش ہمیش ایں کہ کسے مہلوک ءَ اے چیز ءِ اویئرنس بہ بی، آگاہی بہ بی کہ یک شریں کارے، ایشی توکا بڑھ چڑھ کے حصہ بزیرنت۔ ما من کہ ہون کم بیتے، منی مشکلات اشن کہ منا تپ بھی گیتے، اور سر مر چکراں، پاد مر درد کناں، گڑا مئے ہچی نہ بیں، گڑا یک لاشے حساب بیں۔ گڑا ادا ہمک 15 روز سرا ما بلڈ لگی اور منی ہونے گروپ او پازیٹیو بیں۔ ادا مارا 300 گونڈو رجسٹر میں لیبارٹری توکا۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔